بسم اللہ الرحمن الرحیم۔ یا علی ادرکنی فی سبیل اللہ۔ یا حسین ابن علی یا عصمت مخدومۂ کونین ادرکنی فی سبیل اللہ۔ یا کریم، اس پاک مقدس دربار دا صدقہ مہربانی فرماویں۔ بندہ تو گناہگار ہے، تو رحمان ہے مولا، بندہ پہ کرم کرنا تیری شان۔ ہزار بار مجال، میری انتہائے تکلم یہی ہے، تیرے نام سے ابتدا کر رہا ہوں یا امام زمان ادرکنی فی سبیل اللہ، یا والی خراسان ادرکنی فی سبیل اللہ، یا باب الحوائج ادرکنی فی سبیل اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ہو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ کذالک اللہ ربنا۔ یا اللہ یا رحمان یا رحیم، اس پاک مقدس کلام دا نذرانہ، اے پاک ذکر، لنگر پاݨی، طعام کلام، نذر اللہ، نیاز حسین، دربار سرکار قبول۔ 14 دا صدقہ، انبیاء، اوصیاء، شہدائے کربلا دا صدقہ، سرکار باب آدم توں گھن کے ایں دم تئیں جتنے مومنین اور مومنات، مداح آل محمد، علماء مذہب حقہ، ادباء، شعراء، مولا دی ولایت رکھݨ والے تمام روحاں کوں ایسا جتنا ثواب اتھوں حاصل تھیوے، بابا سلطان الذاکرین، بابا احمد بھائی بھٹی مرحوم اور اوندے خاندان دے جتنے مرحومین اور مرحومات رحلت فرما ڳئے، مالک انہاں روح درجات بلند ہوون، نگریاں وسدیاں رہن، ویڑھے سدا سلامت رہن۔ بھائی قیصر عباس کوں نال خاندان دے، نال عزیزان، برادران، بزرگان دے سدا سلام۔ سلطان الذاکرین بابا سرکار سید مداح حسین شاہ سئیں دا سایہ قائم اور دائم۔ مولا انہاں دی زندگی دراز کرے۔ جیڑھیاں جیڑھیاں دعائیں گھن کے آئے ہیں دربار دے وچ، مولا تہاݙیاں ساݙیاں قبول فرماوے۔ حاضری دی مجلس واجب ہے انہاں بزرگاں دی نوکری۔ نہیں تاب میکوں خدا کیا لکھاں، بس اتنا سمجھو خدا خدا ہے۔ بسم اللہ۔ میں خطبہ پیا گزارش کرداں اپݨی سرائیکی زبان دے وچ۔ خطبے دا معنی ہے خطاب کرنا، خطبے دا معنی ہے بیان کرنا، خطبے دا معنی ہے شان وحدانیت، شان نبوت، شان امامت، شان ولایت، شان حسینیت۔ او خطبہ میں تہاکوں چند سطراں چ، نہیں تاب میکوں خدا کیا لکھاں، بس اتنا سمجھو خدا خدا ہے، قدیم قائم حی القیوم ہے، نہ ابتدا ہس نہ انتہا ہے۔ ودے انسان سوچے تاں کجھ نہیں بݨدا۔ ربوبیت دی منزل جدا ہے، خدا کوں تہیں خدا منینداں جو پنج تن دا ایہو خدا۔ کیا فیض خالق دا محبو پنج تن دے گھر تے ہا۔ بزرگاں دا کلام، درجات بلند ہوون، مرحوم غلام حیدر فدا، لعل عیسن کروڑ والے۔ کیا فیض خالق دا محبو پنج تن دے گھر تے ہا۔ روح الامین جیسا ملک ہر دم ملازم در تے ہا۔ کیا فیض خالق دا محبو پنج تن دے گھر تے ہا۔ روح الامین ملک جیسا ہر دم ملازم در تے ہا۔ او آہدے ایں واسطے جبریل نازاں ناز کن ہر ہر تے ہا۔ توجہ ہے، توجہ۔ ایں واسطے جبریل نازاں ناز کن ہر ہر تے ہا، جو نام پنجتن پاک دا جبریل دے ہر پر تے ہا۔ تہاݙیاں زندگیاں۔ کوئی طولانی مجلس نہیں۔ خالق نے کچھ اس طرح اتارے ہیں محمد۔ اڄ جیڑھی رات لہندی پئی ہے، 11 ذی قعد، اڄ 10 ذی قعد۔ یہ بہت بڑی عظمت والی رات۔ اڄ ہک معصوم دا ظہور پیا۔ اڄ رات میرے آقا شہنشاہ والی خراسان سرکار دی آمد دی رات ہے، یعنی ظاہری ظہور دی رات ہے۔ ہن اس ویلے یا اللہ یا اے 14 ہن۔ بسم اللہ بابا۔ یا اللہ یا اے 14۔ انہاں دا اپݨا فرمان ہے، اساں سارے دے سارے محمد اولنا محمد، آخرنا محمد، اوسطنا محمد، کلنا محمد۔ اساں سارے دے سارے محمد۔ محمد بن عیسیٰ بن حبیب روایت کردا ہے، میں عالم خواب وچ پیا ݙیہداں، ساݙی مسجد دے شہر دی، ایں مسجد دی ہک منبر ہے۔ ایں منبر تے ہک نورانی چہرے والا جوان، بہت حسین، بہت بڑا خوبصورت، چن ٻچڑے حیاتی ہو، مولا دے بہت بڑے پیارے ذاکر، نوجوان، دور حاضرہ دے چڑھدے سورج، مولا انہاں کوں رنگ لا، مولا انہاں کوں شریف، لائق، نیک مداح آل محمد۔ کیوں جو بھیݨ تے بھراواں the mission اے قائم دائم رہݨا ہے۔ اے مولا دا ذکر جاری اور ساری۔ انہاں دے حق دعا کیتی کرو، مولا انہاں کوں رنگ لاوے۔ میں عالم خواب وچ ݙٹھا ہے، نورانی چہرے والا جوان، بہت حسین، بہت خوبصورت، جیندی پیشانی چوں نور دی لائٹ نکلدی ہے، آسمان دے نال ٹکر۔ مخلوق خدا ݙٹھیم، بندے ویندے پئن سرکار دا سلام۔ اے ہن عالم خواب، میں وی اوں قطار دے وچ۔ سرکار دی بارگاہ سلام مصافحہ۔ آقا دے سڄے پاسے نال ہک طشت ہے جیندے وچ کھجور ہن۔ سرکار نے اپݨا سڄا دست مبارک ودھائے، میݙے پاسے مخاطب تھئن، میں دامن دراز کیتا ہے، میݙے دامن دے وچ عطا فرمائے نے۔ چند قدم چائم، ڳݨا داݨے 18۔ توجہ ہے؟ جملہ میں گزارش کر ڳیاں جو اساں سارے دے سارے محمد، ساݙا فرمان ہک، ساݙی بات ہک، ساݙا کردار ہک، ساݙا نام ہک۔ اساں 14، فرمان ہک، ساݙی نماز ہک۔ داݨے 18۔ نیندر توں بیدار تھیاں، ساری ݙینہوار سوچیندا رہ ڳیاں، شاید خواب دی تعبیر ہوسی، 18 دن زندگی دے، 18 ہفتے سوچے، یا 18 مہینے، یا 18 سال، ایندی تعبیر۔ بس آہدے 20 ݙیہاڑے گزرن، اوہوں ساݙی مسجد دے وچ اقلیم ولایت دا اٹھواں تاجدار۔ توجہ ہے؟ بسم اللہ کر، بسم اللہ کر۔ پکھے دا آسرا گھدی ٻیٹھے، انتے نے آباد آگا تے۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک، ٻڈھڑا آدمی ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ زندگی ہووے۔ ہاں، بسم اللہ بابا۔ دعا فرمیسو۔ اٹھواں لال ولایت سرکار تشریف فرما ہن۔ مخلوق خدا دھڑا دھڑ ویندی پئی۔ میں وی روانہ تھیاں۔ جیویں رات کوں میں خواب ݙٹھا ہا، میں اوں منبر تے ݙٹھا ہے، اوہا ہستی ہے، اونویں چہرہ، اونویں وضع، اونویں قطع، اونویں نور۔ روانہ تھیاں قبلہ، مخلوق ویندی پئی ہے، میݙی ٹائم آ ڳئے، میں سرکار دی بارگاہ اچ حاضر تھیاں، سلام ولائے۔ سرکار دے سڄے پاسے نال طشت ہے، اوندے وچ کھجور ہن، سرکار نے چائین، چا کے میرے پاسے ودھائے نے، میں دامن دراز کیتے، اے ہن زہری۔ میں چند قدم چائن تاں قبلہ میں شمار کراں قیصر میاں تاں داݨے 18۔ توجہ ہے؟ زندگی۔ بسم اللہ کر۔ داݨے 18۔ واپس ولیاں۔ میرا آقا، میرا شہنشاہ، میرا بادشاہ۔ کوئی روٹی منگݨ آئے تاں قطاراں چا ݙتی وے۔ کوئی سائل آئے تاں کوئی شاہی حکومت چا ݙتی وے۔ تے میرے اتے 18 داݨے دان فرمائے نے۔ کمی تاں کوئی نہیں۔ تبسم فرمائے کائنات دے امام تے فرمیندے نے، ݙسائے پچھلی راتیں میرے نانے کتنے ݙتے ہائے؟ توجہ ہے؟ بس آخری جملہ تے تھائیں قصیدہ، قصیدے میں سرکار دی شان دا، کیوں جو اڄ آمد دی رات ہے، اڄ بہت بڑی خوشی دی رات ہے، اڄ رات بڑے جشن پئے۔ سرکار اٹھویں لعل ولایت دے۔ کوفی روانہ تھیندے خراسان کہیں مزدوری واسطے۔ تاریخی جملہ۔ ایندی ٻچی ہے۔ کپڑا اس ویلے اس دور دے وچ محنت ہوندی ہئی عورتاں دی، ہتھ تے بݨدی۔ ہک حلہ جبہ بابے دے پیش کر کے آہدے، بابا جان، اے خراسان پیا ویندے، اینکوں ویچ کے میݙے واسطے فیروزہ گھدی آویں۔ توجہ ہے؟ اتھائیں میں قصیدہ پڑھاں۔ اینکوں ویچ کے میݙے واسطے، دعا فرمیسو بابا، فیروزہ گھدی۔ بس اس سفر دے وچ قبلہ روانہ تھئے، خراسان دے علاقے چ پہنچے۔ ایں خراسان دے وچ میرے آقا سرکار والی خراسان دا دیرہ لڳا ہوئے۔ سرکار دے منݨ والا دنیا توں رحلت کر ڳئے۔ میرے مولا غلام کوں سݙیے، اوں آکھے کوفے چوں ہک بندہ پیا آندے، او کپڑا گھدی ودے، وچیندا ودے، اونکوں پیسے ݙے چا، اوہا حلہ گھن آ، ایں ساݙے منݨ والے دا کفن بݨ جا۔ توجہ۔ ڳئے، اصرار کیتے، اوں آکھیا نہیں۔ اچھا، اوں آکھیا سنیہا پئے ݙیاں تے ساݙا امام جیڑھے ویلے گھروں ٹریا ہاویں، تیکوں ٻچی ایہو حلہ، ایہو کپڑا ݙتا ہا، تے کیا آکھیا ہس، ایکوں ویچ کے میݙے واسطے فیروزہ۔ حیران تھئے۔ او ہستی، ہک دھی، ہک میں، تریجھا بندہ کوئی نہیں۔ او پیش کیتس، آہدے ونڄو گھن ونڄو۔ تے اپݨے آپ کوں آہدے کوئی ایسی ہستی ہے، میݙے کئی سوالات ہن، ونڄاں سرکار کوں سوال کراں تے سوالاں دا جواب گھناں۔ توجہ ہے، اللہ نے کیسے امام عطا فرمائے، اللہ نے کیسے پیش۔ اے آہدے سرکار میں او کپڑا ݙتا ہے، روانہ تھیاں، اوں مقام تے پہنچیاں جتھاں سرکار تشریف فرما ہن۔ میں ݙٹھے ہو حد نگاہ تک مخلوق سرکار دا سلام پئے کردن، سوال پئے کردن۔ میں دور ونڄ کے کھڑ تھیاں، اتھوں کیویں ونڄاں امام دی بارگاہ دے وچ، ایݙا وݙا رش۔ بس آہدے میں اتھائیں کھڑا انتظار دے وچ، مولا نے غلام کوں سݙیا، سرکار فرمایا، اُرے آ، کاغذ قلم دوات گھن آ۔ ہک بندہ ٻاہر آیا کھڑے میݙے اتے سوال کرݨ واسطے، اس سوالاں دے جواب لکھ ݙینا، اونکوں ونڄ ݙے۔ توجہ ہے؟ ٻیٹھے ہیوے، مجلس دیاں ایہو جیہاں ڳلاں سݨ گھدیاں ڳئے۔ سرکار نے سوالاں دا جواب لکھے، جواب لکھ کے اوں بندے کولوں مولا نے غلام کوں بھیجیے۔ تے جس ویلے غلام ڳئے، اوں آکھیا، سرکار میرا اے رقعہ ݙتے سی، اے تیݙے سوالاں دا جواب ہے، گھن کے توں ونڄ۔ آہدے میں چند قدم چائن، میں کاغذ کھولے تے جیڑھے میݙے سوال ہن، انہاں دا جواب امام میکوں اتھائیں ݙے ݙتے۔ جیں ݙینہہ دی سر تے چاتی ہے، جیں ݙینہہ دی سر تے چاتی ہے، جیں ݙینہہ دی سر، سجاڳ ٻیٹھے ہو۔ جیں ݙینہہ دی سر تے چاتی ہے، نعلین امام رضا دے مشکل ٹل ڳئی۔ زندگیاں ہوون، مولا رنگ لاوے۔ حیدری، بسم اللہ، دعا، دعا، بابا سلطاناں دی نگری۔ بسم اللہ کراں، کچے گزارش پیا کردا، نصیب ہووے خدا چماوے۔ شہید کربلا دا روضہ، مگر عقیدت دے نال چمدے حسین غازی۔ عقیدت دے نال چمدے حسین غازی بھرا دا۔ دل محباں دے ٹھار ݙیندے۔ نجف علی مرتضیٰ دا روضہ۔ جے جیندے جنت کوں ݙیکھݨا ہی تاں ݙیکھ مولا رضا دا روضہ۔ جیں ݙینہہ نعلین امام رضا دی مشکل ٹل ڳئی ہے۔ زندگی ہووے۔ ٹل ڳئی ہے نعلین ہے۔ کرخی جہیں عدن نہ کرتے، تھیا راضی دین دا ہادی، مشکل ٹل ڳئی ہے۔ راضی ٻیٹھ۔ مولا زندگیاں دراز کرے، توقع توں زیادہ کرم نوازی۔ عرض پیا کردا، میکوں ݙے نہ لالچ شاہی دا، تے نہ عشق میݙا ازمائے۔ جیں ݙینہہ دی سر تے آئی ہے، میکوں ݙسدے عرش علا۔ ہوئے ہوئے ہوئے۔ جیں ݙینہہ دی سر تے آئی ہے، میکوں ݙسدے عرش۔ اے کیا دے غلام، توں کیا ڄاݨے میݙے مولا دی تے نعلین دی قیمت کیا ہے؟ اینکوں چم چم کے سلطان بݨے، ایں گھر دے ڈھیر گدا ہے۔ نعلین امام رضا دی مشکل ٹل ڳئی ہے۔ نعلین امام رضا دی مشکل ٹل ڳئی ہے۔ کرخی جہیں عدن، ہاں، نہ کرتے، تھیا راضی دین دا ہادی، مشکل ٹل ڳئی ہے۔ لمبی تفصیل دا وقت نہیں۔ معروف کرخی واقعہ جناب دے ٻچیاں نوں یاد، سر تے مولا دی نعلین، نشیب دا علاقہ، دریا دا علاقہ۔ سفر پیا کریندے، چند لوگ ملن، بڑے پریشان۔ سلام ولایس، پیر خادم شاہ۔ سلام ولایس، کنہاں جواب قیصر میں ݙتا ہے، کنہاں نہیں ݙتا۔ کنہاں بے پرواہی کیتی ہے۔ ݙیکھو، اے کوئی کملا ہے، کوئی پاڳل ہے، جتی پیریں پویندی ہے، سر تے چائی ودے۔ آہدے ایہا ڳالھ تاں میں کراوݨا چاہنداں، بندے ݙیکھن، پچھن، تعجب کرن، کھائے تے جو ݙساوݨا چاہنداں جتی کہیں۔ اچھا کہ تساں پہلے ݙساؤ، پریشان کیوں ہیوے؟ پریشان کیوں ہیوے؟ فلڈ آ ڳئے، پاݨی آ ڳئے، مال لڑھ ڳئے، رقبے لڑھ ڳئے، داݨا تے ویندے کتھے پئے؟ سݨیسے سرکار والیٔ خراسان، سرکار امام رضا دی۔ آہدے کملے تاں میکوں سݙیندے ہو، تھوڑے تھوڑے تساں ہیوے۔ ناراض تھی کے آہدے، اساں کیویں آئے کوں؟ کم معمولی۔ ہائے ہائے۔ کم معمولی تکلیف ناظم نظم کائنات، جیڑھا اللہ دا نظام چلاوݨ، تیݙے واسطے معمولی؟ ول ونڄو پچھاں دریا دے کنارے تے، میݙا ہک سنیہا گھدی ونڄو، میݙا ہک پیغام گھدی ونڄو۔ کیڑھا؟ میݙے سارے دا واسطہ ونڄ، دریا دا رخ تبدیل ہسے۔ حیدر۔ بسم اللہ کراں، بسم اللہ، راضی ٻیٹھو۔ کیا آہدے بھائی، میݙے سارے سے، میݙے سارے ہسے، پیا آہدے نوکر مولا، ہاں، کمیل ہسے، تساں ونڄ کے سو۔ عالم وچ کر ݙیوو عام، منادی مشکل ٹل ڳیا۔ ڳئے، تساں سلامت رہو، تہاݙیاں زندگیاں ہوون، ویڑھے وسدے رہن، نگریاں آباد۔ مولائیاں او ڳئے، واسطہ ݙتا، پیغام ݙتا، دریا ٹل ڳیا۔ معروف روانہ تھئے۔ حیاتی ہووے سوہݨے وچڑے، بہت چنڳا سب۔ ساؤنڈ بہت اچھا ہے، مولا تہاکوں اس توں زیادہ کامیابی ݙیوے۔ دعا کردے ہیں۔ اچھا، بسم اللہ، سبحان اللہ۔ حیاتی ہن، مولا انہیں کوں رنگ لاوے۔ مولائیاں او اے ڳئن قبلہ، مصیبت ٹل ڳئی ہے۔ میرا آقا سرکار شہنشاہ دی بارگاہ دے وچ معروف حاضر تھئے۔ سلام کیتے، کرخی سلام کیتے، میرے مولا نے سلام دا جواب ݙتے۔ میرے پاس ݙیکھا، جواب ݙتے اس تے تھوڑا جیہا مولا نے تبسم فرمائے۔ معروف، اڄ کل تاں بڑے بڑے معجزے، اڄ کل تاں بڑیاں بڑیاں کراماتاں۔ سائیں میݙی مجال، میں نوکر ہاں، معصوم دا کم ہے، نبی دا کم ہے، امام دا کم۔ امام دا کم ہے معجزہ، کرامات۔ میں تاں تہاݙا نوکر۔ سرکار فرمایا، ہوا جو گھلدی پئی، ہر کہیں کوں لڳدی پئی۔ میں وی ݙیہدا ٻیٹھاں، میں وی سݨ گھدے۔ دست بستہ ہو کے مولا دے قدماں تے بوسہ ݙے کے کیا آہدے، کوئی معجز سردار، اے سارے کوں میں ازمایا ہے۔ او زندگیاں ہوون، زندگیاں ہوون، مولا رنگ لاوے حیدری۔ کیا آہدے بھائی، کوئی ہاں۔ ازمایا ہے، میݙی جرات کنوں کم ذات لایا ہے۔ کیتا ہے، پر صدقہ کلام کیتا ہے، کرخی تے ذات خدا دے مشکل ٹل ڳیا۔ اساں حیدر ٻاجھ کہیں دے نسے، اساں درجات بلند ہوون میرے استاداں دے۔ مولوی غلام علی لنگاہ کہے۔ دعا، دعا کرو، دعا۔ اساں کہاں غیر دے طالب تھی دے۔ سلامت مولا دی ذری نال ونڄ کے مس ہووے۔ راضی ٻیٹھے ہو؟ تہاݙیاں زندگیاں ہوون، مولا رنگ لاوے ہر کہیں نوں اپݨے پیر سلامت۔ شیعہ سنی دا مجمع۔ ذاکر دی غرض نہیں جو کہیں کوں کرے ملامت، ہر کہیں کوں اپݨا اپݨا مذہب۔ کہیں دے پیر نال کوئی واسطہ نہیں، اپݨے پیر دا ذکر کرݨے۔ جݙاں ساݙے اپݨیاں دی تعریف نہیں مکدی، ٻئے پاسے ونڄݨ دی لوڑ ہی نہیں۔ ہر کہیں نوں اپݨے پیر سلامت، ہر کہیں نوں اپݨے پیر بخشے رہن۔ دعا منگدا ہوندا میری نہیں بزرگاں دی، شالا ہر کہیں کوں پیراں آلی موت آوے۔ آہا، الہی آمین۔ قیصر میاں، کئی بندے ݙر ڳئے۔ ہاں، جیکوں پلوتا نظرے او میݙے حق اچ کڈھ۔ ہر کہیں کوں پیراں آلی موت، ہر کوئی ونڄے اتھائیں جتھاں کہیں دا پیر مسکن پذیر ہووے، مرید نال جلوہ فگن ونڄ ہووے۔ ٻیٹھے ہو سݨݨ والے؟ تہاݙیاں زندگیاں ہوون، مولا رنگ لاوے۔ میں اپݨے سردار، اپݨے آقا دا ذکر کرݨا ہے۔ من بعد نبی خلق توں ذیشان۔ سنبھلے، سنبھلے، سنبھلے۔ ہاں۔ اسلام دے لشکر دا پہلوان علی ہے۔ کیا بات ہے، کیا بات ہے تہاݙے سݨݨ دی ہے۔ مولا رنگ لاوے حیدری، من بعد نبی۔ اسلام دے لشکر دا پہلوان۔ ہاں، اللہ دا خلیفہ ہی ہے، اللہ زندگی ہو ہی ہے۔ اساں چھوڑ کے لجپال دا در، کہیں ٻئے در تے بھگتی۔ ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ زندگیاں ہوون، زندگیاں ہوون، راضی ٻیٹھے۔ آخری شعر۔ گھبراندے نہ ہیں، جھجکدے نہ ہیں۔ علم دے شہر دے واقف، علم دے در دے واقف، کسی کی صورت ظاہر پہ اعتبار نہ کر۔ نہ ہو جو پیار کے لائق اسے پیار نہ کر۔ بڑھا کے ریشِ گرامی، اٹھا کے تسبیح کو، خدا کے دین کا اس آڑ میں ولائے آل نہیں ہے تیرے دل میں اے زاہد، تو پھر پیشانی کو سجدوں سے داغدار۔ مولائیاں او گھبراندے نہ ہیں۔ شعر نظر کراؤں، جیڑھے جیڑھے مقام تے ٻیٹھے ہو، کیویں بائے دل جھک۔ بل۔ رہبر بھی او مالک تطہیر اساݙا۔ اساݙا در علم نبوت در علم نبوت دا تائیں قابل ہے کہ مسئلہ وچ ملواݨیاں کنوں پکڑی دے۔ مولا رنگ، مولا زندگی دراز۔ نوی ݙٹھا ذات۔ کافر کربل وچ۔ ہائے، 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 ہائے۔ ایہو ٹائم، ایہے موسم، ایہے ݙیہاڑے ڄیٹھ۔ تے میݙا اکبر زین دلہا دا، او میکوں ݙسدے مینار وی ہے مسجد اقصیٰ دا۔ آہا۔ آہا، ڈھانڈھا۔ میں نوکر، میں نوکر۔ بسم اللہ۔ آنی ویری کربل وچ تے میݙا اکبر زین دلہا دا، تے میکوں ݙسدا مینار وی ہے مسجد اقصیٰ دا۔ ہائے ہائے، ہا ڈھانڈ، ٻچڑے جیونی۔ صدقے، بڑی مجال۔ ہا، میکوں ݙسدا مینار وی ہے مسجد اقصیٰ دا۔ زندگی ہووے۔ آہا۔ میں نوکر۔ بسم اللہ۔ صدقے، صدقے۔ ہاں، میکوں ݙسدا مینار وی ہے مسجد اقصیٰ دا۔ اللہ واسطے۔ اللہ مان، اللہ مان۔ یا سیدا۔ میکوں سنبھل کے اٹھدا۔ میکوں سنبھل کے اٹھدا۔ ہوا ݙے کے ہا ول جگر کوں نپ کے، نپ کے ٻہدا، تے جیندا ایہہ جیہاں سوہݨا پتر مرے، کیویں او پیو جیندا۔ ہائے، ہائے، ہائے۔ ہاں، ہاں، زندگی ہووی۔ صدقے، صدقے، میں نوکر، میں نوکر۔ اے جیندا ایہہ جیہاں سوہݨا پتر مرے، کیویں او پیو جیندا، جیندا۔ ہاں۔ بسم اللہ۔ ہک وین ٻہوں سوہݨا پتر ہا۔ آہا ہا ہا ہا، میں نوکر ہاں، میں نوکر بابا۔ تہاݙی زندگی ہووے، رات آغا صاحب تے اساں کٹھے مجلس پڑھی ہے بکرے شاہ والے۔ آغا صاحب اتھاں فرمائے، میݙی مجال، میں پورا وین پڑھدا، حیاتی ہووی صفدر ٻچڑا، پورا وین پڑھدا۔ انہاں فرمائے، ݙو جواناں دی موت حسین کوں ٻہوں تکلیف ݙتی۔ ݙو جواناں دی موت حسین کوں ٻہوں تکلیف، بڑا صدمہ پہنچائے۔ کیڑھا؟ ہک جناب علی اکبر، ہک جناب علی اکبر جو ساقی محمد، تے ݙوجھا سرکار عباس، قمر بنی ہاشم۔ ایندی موت ہی ٻہوں وݙی تکلیف ݙتی ہے۔ بسم اللہ کراں۔ نسی غریب پہلے سݙوایا، اوں ویلے غریب سݙوایس جݙاں عباس دے کولوں ڳئے۔ تے جملہ آہداں، زندگی ہووے، غریب اوں ویلے حسین سݙوائے جݙاں عباس لتھے۔ ہائے، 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 زندگی ہووے۔ مولائیاں ہو، پہلا جوان کون؟ جناب اکبر۔ مگر راتی میں اتھے یہ جملہ پڑھے، تہاݙے بعد میں کہیا، آغا صاحب بہت بڑے جملے فرما ڳئے، مگر ہک جملہ رہ ڳئے۔ عباس ٻہوں وݙا پیارا، جیندے تے ماݨ ہا بتول دیاں دھیاں کوں، جیندے سہارے وطن چھوڑیا۔ بھیݨ جو آکھے، اگر میݙا عباس نال ہے تاں وت کہیں توں گھبرا ہی نہ، وطن چھوڑ سفر ڄاݨے میݙا عباس۔ ایݙا وݙا، ایݙا وݙا ماݨ، مگر اوندے قاتل کوئی حسین بد دعا نہیں کیتی۔ بھتریجا ہاسی سکا۔ جناب امیر قاسم جیندے سہرے، جیندے لاش دے ٹکڑے ڳنڈھڑی بݨا کے آئے، قیصر میاں، میں پڑھ چھوڑیا ہے۔ ساݙا پڑھݨا سوکھا ہے، حسین دا کم ہا جیڑھا کربلا دے میدان دے وچ پتر دے سہرے ترٹے ہوئے، میندی آلے ہتھ، ڳانے آلے ہتھ ہن۔ رووݨ آلیاں، مگر اوندے قاتل کوئی بد دعا نس کیتی، مگر اکبر ایݙا پیارا ہا، ایݙا پیارا ہا۔ حسین جیڑھے ویلے شبیہ محمد جناب اکبر دی لاش تے آئے تے ݙٹھس، آہدے، قاتل، خدا تیݙی نسل قطع کرے تے میݙا ایجھا سوہݨا پتر، میݙا ایݙا سوہݨا پتر۔ ݙاہویں دے ݙوپہر ڈھلے ہوئے، ݙوپہر ڈھلے ہوئے۔ اتھاں بیر علم دے وچ قوم جنات، میݙا گھنٹے دا مضمون ہے، پچھاں میں چھوڑ ݙتے۔ آخری بین پیا پڑھدے۔ تہاݙی زندگی ہو۔ اتھاں بیر علم وچ ظافر انتظار پیا کریندا ہے، برادری مجبور کریندی ہے، آہدی اونکوں آوݨ ݙیوو جیندے نال وعدہ۔ ݙوپہر آ ڳئن۔ کوٹ ادو دی دھرتی، وت برادری آئی ہے، ظافر ݙوپہر تاں ہو ڳئن، ہݨ کیا کریندے؟ آہدے تھوڑا جیہا ݙینہہ ڈھلݨ ݙیو، دور دا وسدا سردار ہے، ٻچڑے نال ہوسن، بھتریجے بھݨیجے نال ہوسن، نوکر نال ہوسن، رستے تے زیارتی لوکاں دا رش ہوسی۔ جملہ میں پڑھ چھوڑیا، اے سلطاناں بزرگاں دا لفظ ہے۔ رستے تے زیارتی لوکاں دا۔ رووݨ آلیاں، ݙینہہ ڈھلیا ای۔ جݙاں ݙینہہ ڈھلیا ای، ظافر ݙسا ݙینہہ ڈھل ڳئے۔ ایہو جملہ میں اپݨے استاد مولوی مرید عباس لنگاہ، درجات بلند ہوون، قیصر میاں انہاں توں پہلے پیا پڑھدا ہم کہیں مقام تے۔ جݙاں میں آکھیا نا ݙینہہ ڈھل ڳئے، میݙے استاد محترم روئی پئے تے میکوں آہدے، نواز ٻچڑا جلدی پڑھ چھوڑے، کلہا ݙینہہ نی ڈھلیا، انوں ݙینہہ ڈھلیا اے، انوں بتول دیاں دھیاں دے بخت۔ ہائے او مولا، ݙینہہ ڈھلیا ای، انوں بتول دیاں دھیاں دے بخت۔ ݙینہہ ڈھلیا اے، برادری وت آئی اے، ظافر ݙینہہ ڈھل ڳئے، ہݨ کیا کردے؟ برادری، اپݨا پیر پورا کرو، رسم کرو۔ میں اپݨے ہتھ زمین تے لکیراں ٻیٹھا مریندا۔ وݙیاں دا سچا امام دیر کرݨ والا تاں نہ، شالا خیر ہووی، تیکوں کݙاہیں کجھ نہ تھیوی۔ ایہا دعائیں ٻیٹھا کردا ہے، ݙینہہ ڈھلیا ہے۔ یا کہیں ویلے دور توں ہک جن ہے جے ہکل ماری ہے، ظافر سہرا نہ پا۔ ہائے، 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 میں تاں پڑھ چھوڑے زندگی۔ ظافر سہرا نہ پا، گرد غبار پیا اٹھدا ہے، تیݙے سردار دی آمد پئی ہوندی ہے۔ جلدی نال آہدے مرزا دبیر اٹھیا، انہائیں ٹریا جیڑھے پاسے گرد غبار۔ تھوڑی دیر دے بعد گرد غبار پھٹیا ہے۔ میں ݙٹھے میݙا سردار نائی، میݙا چچا زاد بھائی آ، نام جیندے عامر جن اے، وال کھلے ہوئے، گریبان چاک تھیا ہوئے، سر تے ماتم کر کے آہدے، ہائے غریب، ہائے اللہ راسنی دا بھرا، ہائے اللہ زیدہ مہمان۔ صدقے، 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 صدقے۔ نیڑے آئے، نیڑے آئے۔ عامر شادیاں چ ایویں آندا ہے جیویں توں پیا آندا ہیں، سر وچ مٹیاں، گریبان چاک کیتی ودا ہیں۔ عامر آہدے، ظافر، کہیں دی شادی؟ کہیں دی شادی؟ اے تیݙو کانڈھا نہیں ڳیا، میݙے پتر دی شادی۔ جݙاں پتر دا نام ہے، عامر آہدے، پتر جیندا کھڑے۔ ہائے، ہائے، ہائے۔ پتر جیندا کھڑے، مر نہیں وی ویندا۔ عامر ہک آیا دیر نال ہے، ٻیا بد دعائیں کرن ہے۔ آہدے، اے ݙسا، بیر علم اچ تیکوں سردار کئیں بݨائے؟ تیکوں تاج کئیں پوایا ہا؟ مولا علی۔ جیڑھے ویلے مولا علی دا نام ہے، قیصر میاں، متھا عامر دا زمین اچ ونڄ لڳے۔ منہ تے پٹ ڳیا، آہدے، جئیں علی تیکوں تاج پوایا ہا، اوں علی دا ٻچڑا ہے، کربلا دا میدان ہے، پتر مرائی ٻیٹھے، بھرا مرائی ٻیٹھے۔ کلھا بچ ڳئے، 70 قدم دے بھیݨ سر تے قرآن چئی کھڑی ہے تے آہدی ہے، نہ مارو۔ صدقے۔ اللہ بھاویں وسدا رہیں۔ آہدے عامر کیویں پیا؟ آہدے خیر؟ آہدے شادی پیا آندا ہائیں، کربلا توں دور 9 میل۔ کہیں ویلے میݙے کناں تے ویݨ آئے، هل من ناصر ینصر، کوئی ہے جیڑھا میں غریب دی مدد نوں، کوئی ہے جیڑھا میݙیاں بھیݨیں دے پردے بچائے، کوئی ہے جیڑھا ناموس رسول نوں وطن۔ اپݨے ساتھیاں کوں نال لایم، ڄلوں کون؟ لک و دک صحرا، جنگل بیابان، ݙٹھم تاں نیزے تلواریں کڑکدیاں پئین۔ ہر پاسوں مارو مارو دی آواز پئی آندی ہے۔ نیڑے ڳیاں، کہیں کوں پئے مریں جو پہلے تاں ݙسیندا کوئی نہ ہا۔ واسطہ ݙتے می، ہک شامی علیحدہ گھن ڳیا تے او سامݨے ݙیکھ ٹٻے دے پاسے نال ٻیٹھے۔ میں پڑھ چھوڑیا۔ نیڑے ڳیاں، جیڑھے ویلے میں مرزا دبیر نیڑے ڳیاں نا، میں مظلوم دی حالت ݙٹھی۔ ظافر، میں حالت ݙٹھی ہے تاں میݙی دید مظلوم دے پار گزری۔ سلام ولایم، دنیا دے ظلم دا نشانہ، میرا سلام۔ میݙو ݙٹھا نہ، ہولے ہولے آہدے عامر، شادی اچ پیا ویندیں؟ ظافر دی شادی نیڑے لڳا، کون ہے؟ میکوں ڄاݨدا ہے، ظافر ہی ڄاݨدا ہے۔ ہولے ہولے آہدے میں اچا نہیں ٻول سڳدا، میں ݙاڈھا کمزور ہاں، میکوں پتراں دی موت کھا ڳئی ہے۔ میں زخمی ہاں، میݙے نیڑے تھی آ، میں نیڑے تھی آ، میکوں آہدے اڄڑی میݙے قریب تھی آ، میں ݙاڈھا زخمی ہاں۔ میکوں ڳل نال لائس، رت نال ہتھ قبلہ پسے ہوئے، ایویں ڳل اچ ݙوہیں ٻاہیں پا کے آہدے، میݙی طرفوں آکھیں ظافر کوں، جے شاہ وچ مقتل دے ٻہہ ڳئے، تیݙی شادی تے میں آواں ہا، میݙا اکبر زینت ہو۔ ماتم! لہہ ڳئے صدقے، میݙی مجال، میݙی مجال، میݙی مجال۔ ہاں، تیݙی شادی تے میں آواں ہا، میݙا اکبر۔ او میں صدقے تھیواں۔ نے دو لہہ۔ اڄاں لاش اکبر دی میں نہیں چاتی، ول قاسم ڳولݨا، ڳولݨا پئے ڳئے تے میں اصغر وے لڳݨا ٻیٹھے، باقی بھیݨ دا برقع، وہ برقع، ہائے چادر، ہائے بتول دیاں دھیاں دا پردہ۔